وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سارا کچن ویلکم آنے ہیں جی، سمانی۔ کیا حال ہے؟ ڈڈیال۔ پر سب کچھ ریڈی ہے۔ اس پر اساں فروٹ چاٹ وغیرہ بھی تیار کیتی ہے۔ یہ سموسہ چاٹ ہے، یہ فروٹ چاٹ، باقی سموسے وغیرہ، پکوڑے وغیرہ سب کچھ آ گیا۔ اللہ شکر، آپ سناؤ، صحت ٹھیک ہے نا؟ ہن سارے دوست وغیرہ آ گئے، بہنے آں دسترخوان پر، نال نال گپ شپ بھی ہوسی۔ فائنلی روزہ افطار ہو گیا۔ انہوں نے جی احمد۔ فائنلی جی ہوٹل پر آ گئے ساں، تے چائے وغیرہ آرڈر کیتی سی۔ اے چیک کرنے سو، ماشاءاللہ چائے آ گئی ہے، دودھ پتی۔ السلام علیکم ویورز، امید کرنے آں سارے دوست، بھیناں، بھرا، بزرگ ٹھیک ہوسو، خوش باش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے ہو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ اج تساں بھیناں بھراواں نی خدمت وچ اک نویں ویڈیو نال حاضر آں۔ جیسا کہ تھمب نیل، ٹائٹل تساں تکیا سی، بالکل جی اج نا اساں سفر ہے ڈڈیال والی سائیڈ۔ تے ڈڈیال عتیق بھائی تے فیضان بھائی افطاری رکھی سی، تے ادھر جا رہے ہاں۔ اس ٹائم پہنچے ہاں پیرگلی نے خوبصورت جے وزٹنگ پوائنٹ پر۔ اس پر نیچے تساں نظر آنا پیا سی روڈ پیرگلی نی، زگ زیگنگ ٹریک ہے۔ اس پر اتھا رکے ہاں، میں چلو ویڈیو نا انٹرو لے آنا۔ تے باقی ہے کہ گھر تو انٹرو نہیں لیا، میں چلو رستے چ نویں جی لوکیشن پر چل کے اج انٹرو لیساں۔ تے چینل پر جتنے بھین بھرا نویں، چینل کی سبسکرائب کر لو۔ اج ڈڈیال نے جڑے یوٹیوبر ہیں عتیق بھائی تے فیضان بھائی، انہیں طرف افطاری ہے، بہت سے دوست وغیرہ اتھا آسن تے گپ شپ ہوسی۔ تے اگے چل کے تساں مزید انفارمیشن بھی دیاں گے کہ کیڑی لوکیشن پر انہاں افطاری وغیرہ رکھی ہے۔ تے ہن چلنے آں تے اگے چل کے مزید تساں نال گپ شپ ہونی ہے۔ ہاں جی ویورز، فائنلی اساں اس ٹائم پہنچ آئے ہاں پلاک پل نے بالکل نزدیک۔ رستے جتنے شاٹ وغیرہ نہیں بنائے کیونکہ رمضان مہینے چ ویڈیو لمبی ہو جائے تو ویڈیو تکنا تھوڑا مشکل ہو جانا۔ اے چیک کرنے سو جی اس سائیڈ پر، اے ہے جی پلاک پل، ٹھیک ہے۔ باقی اتھے رکنے نی وجہ اے سی کہ ابراہیم بھائی بھی اپنی ویڈیو نا انٹرو لینا سی، تے رستے چ انہاں گھر وغیرہ ویڈیو نا انٹرو نہیں سی لیا، اساں کیتا رستے چ رک گئے ویڈیو نا انٹرو لیساں۔ اس سائیڈ پر انہاں ویڈیو نا انٹرو وغیرہ لے لیا، تے ہن چلنے آں ڈڈیال والی سائیڈ، تے مزید اگے گپاں شپاں ہونیاں۔ ہاں جی ویورز، فائنلی اساں ڈڈیال بازارہ وچ پہنچ آئے ہاں۔ اے چیک کرنے سو، اج جمعے نا دن ہے، اس واسطے اج بازارہ رش وغیرہ کوئی نہیں، کیونکہ جمعے زیادہ تر دکاناں بند ہونیاں۔ اساں بھی گھر تو جمعہ پڑھ کے نکلے ساں تے ٹھیک ٹائم نال پہنچ آئے ہاں۔ باقی اے سامنے اگے مقبول بٹ شہید چوک ہے۔ تے ہن اساں اتھے عتیق بھائی نال رابطہ کرساں کہ کیڑی لوکیشن پر افطاری وغیرہ رکھی ہے نے۔ اے جی مقبول بٹ شہید چوک۔ تے ہن پھر اگے اساں دسنے آں کہ اساں کدھر جانا ہے۔ ہاں جی ویورز، بازار چوں نکل کے اساں اک لنک روڈ پر آ گئے ہاں۔ اتھوں بازارا چوں لنک روڈ پر ادھر ڈیم والے پاسے انہاں کسا ڈیم والے ایریے چ افطاری وغیرہ رکھی ہے۔ تے باقی چلو تکنے آں کیہ سین ہے، اگے چلنے آں، نال نال تساں کی اساں دسنے آں۔ باقی ایسا کرنے سو، یہ کچی روڈ ہے، لنک روڈ۔ اگے بھی پچھلے سال یا اس تو پچھلے سال اساں ادھر افطاری کیتی سی۔ ہاں جی ویورز، لوکیشن دا اساں پتہ لگ گیا کہڑی جگہ افطاری انہاں رکھی ہے، لیکن اگے کوئی مکان وغیرہ، کوئی مسجد وغیرہ کوئی نہیں، وضو وغیرہ کرنا سی، کیونکہ نماز وغیرہ بھی پڑھنی ہے، شامی بھی نماز وغیرہ پڑھنی ہے۔ افطاری نا جیہڑا سیٹ اپ ہے، تساں دسنے آں کہ اے تکنے سو طریق بھائی نی گڈی کھلتی۔ ٹھیک ہے، اساں اتھے جانا ہے، لیکن اس ایریے چ کوئی مسجد وغیرہ نہیں۔ اے سامنے ایک مسجد ہے، اساں ادھر چلنے آں، چل کے وضو وغیرہ کرنے آں، تو اس تو بعد پھر دوبارہ اس روڈ پر اساں اس لوکیشن پہ چلساں۔ جی آ گئے مسجد نے بالکل کول۔ اے چیک کرنے سو ابراہیم بھائی گئے نے وضو وغیرہ کرنے واسطے، میں بھی چلنا وضو کرنے واسطے۔ میں چلو تساں کی اس ایریے نا پہلے وزٹ کرا چھوڑاں۔ تساں دساں کہ جس ٹائم ڈیم چڑھیا سی، اساں ایک ویڈیو تکی سی، ڈیم نا پانی بالکل اے نزدیک آیا سی اتھے۔ ٹھیک ہے، اے سب ایریے چ پانی سی، جتنا تساں ایریا نظر آنا پانی سی۔ تے اس نے اندر پانی گیا سی۔ اس ٹائم اس نی ویڈیو کسا چاڑھی سی کہ مسجد نے اندر بھی پانی جانا پیا۔ ٹھیک ہے، حساب لائی نو کہ کتنا اچا انہاں بن مارے ہے۔ ٹھیک ہے، لیکن ہے کہ پھر بھی ادھر پانی وغیرہ گیا سی، مطلب یہ سارے ایریے چ ڈیم نا پانی ہونا۔ جیڑی یہ تساں کنکاں وغیرہ نظر آنیاں پیاں، یہ سارے ایریے چ ڈیم نا پانی ہونا۔ باقی ہن چلنے آں، وضو وغیرہ کرنے آں، پھر چلنے آں اپنی لوکیشن پر۔ فائنلی جی وضو وغیرہ کر کے اساں آ گئے آں، بالکل نزدیک پہنچنے آلے آں۔ ارد گرد تکنے سو ڈیم نے، اتھے پہلے پانی سی بہت زیادہ، بہت تعداد وچ فل سی، تے ہن اتھے لوکاں کنکاں وغیرہ لائیاں۔ چلو جیسے ڈیم لہنا تے لوکاں کی فائدہ ہونا کہ لوک اپنی فصل وغیرہ لا رہے ہیں۔ باقی او سامنے گڈی وغیرہ سے نظر آنی پئی سی۔ باقی چلنے ہم سیدھا اگے، چلا گپ شپ ہونی ہے۔ فائنل جی اساں بائیک وغیرہ کھڑا کیتا ہے تے لوکیشن پہ پہنچے ہیں۔ اس پر عتیق بھائی نی گڈی وغیرہ کھلتی ہے۔ ماشاءاللہ جی، ادھر تکنے سو جی، سارے کچن نا سارا سامان میں اج اتھی لے آئے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سارا کچن ویلکم آنے ہیں جی، سمانی۔ کیا حال ہے؟ ڈڈیال۔ جناب۔ تساں تے پچھلے سال نی جیڑی کڑاہی کھادی سی، اوہی ہالے ٹیسٹ نہیں جانا پیا یار، اج پھر۔ جناب، جنوں پھر سیکھ لانے آں۔ اچھا۔ سیم اسا سیم جگہ، سیم کڑاہی، سیم سارا کچھ۔ ماشاءاللہ جی، زبردست تکنے سو جی، ساری کوکنگ اج سب کچھ اتھی بنسی۔ انشاءاللہ سارا کچھ۔ ٹھیک ہو گیا، ماشاءاللہ۔ تے تساں نا بہت شکریہ جناب، تساں اساں کی اتھے انوائٹ کیتا۔ میں آنا بھائی، سب توں زیادہ تساں نا شکریہ جناب، تساں اپنا قیمتی ٹائم کڈی کے آئے۔ بھرا یاد کرن کی نام آ؟ اور سناؤ، صحت بھی ٹھیک ہے؟ فٹ ہو؟ تے جناب خوشی ہوئی۔ تے کیا پک رہیا ہے، دسو ہاں۔ جناب، اچھو نا جی، بسم اللہ، تساں جناب کری دسیا۔ ماشاءاللہ۔ ادھر اساں بنائی رہے ہیں اس لے چکن کڑاہی۔ ٹھیک ہو گیا۔ اور اساں اس کی بنانے آں اپنے انداز وچ۔ زبردست، واقعی ہے کہ بہت ساریاں کڑاہیاں کھادیاں، لیکن ہے کہ تساں نے جیڑے ہتھ نے کڑاہی ہے نا، واقعی ٹیسٹی ہونی ہے۔ تے ہن جناب، زبردست، ماشاءاللہ۔ اساں اے ہن تساں آئی گئے، ہن بھرا آئی گئے، تے ہن تو ہن چلو۔ سارے کم آیا، فروٹ کٹنے جو آ، اور چلو سب چیزاں باقی ہے کہ باقی جیڑے گیسٹ ہالے نہیں آئے۔ باقی جناب کچھ اچھنے پے، کچھ رستے وچ، بس اس طرح تے آئی جاسن۔ چلو تقریباً ٹائم ہو جایا نا گھنٹہ۔ باقی ہن اتھا پہنچ آئے آں، تے نال انہیں تھوڑی بہت ہیلپ وغیرہ کرانے آں۔ تے اس تو بعد باقی دوست وغیرہ آنے تے نال تساں نال نال سین دسنے آں۔ باقی تکنے سو کہ نا اپنا سارا سیٹ اپ اتھے آندے آ، جیڑا کھانا شانا پکاسن، فروٹ وغیرہ، پکوڑے شکوڑے جیڑے وی سین ہوسی نال نال تساں دسنے آں۔ اے چیک کرنے سو جی، ادھر کڑاہی وغیرہ وی تیار ہے، باقی اس پر فروٹ وغیرہ وی دھو کے فیضان بھائی رکھ چھوڑیا اس پر۔ تے بھائی کڑاہی تیار ہو گئی ہے۔ کڑاہی بس خالی دھنیا بنا تھا۔ ماشاءاللہ، چیک کرنے سو جی، بہت ہی پیاری خوشبو آ رہی ہے۔ تے باقی ہن سارا جیڑا اے اضافی سامان ہے سمیٹنے آں۔ تے اس دے دسترخوان تیار کرنے آں، اس پر فروٹ وغیرہ، نال فروٹ چاٹ وغیرہ بنسی۔ تے فروٹ وغیرہ مناسب تھوڑا جہا کرساں۔ تے اس پر فیضان بھائی انگور وغیرہ دھونے پین۔ اچھا کرنے سو۔ ہاں جی ویورز، سب تو پہلے تے اس خوبصورت جہی لوکیشن نے کوئی ڈرون شاٹ بنانے آں۔ تے ہن اگے تکو خوبصورت جہا ڈرون شاٹ، پھر ملنے آں اس ویڈیو چ اگے۔ ہاں جی ویورز، فائنلی اساں کوئی ڈرون شاٹ بنائے نے اس خوبصورت جی لوکیشن ہے، جتھا اساں افطاری کرنی ہے۔ بالکل جتھا اساں افطاری کرنی ہے، اتھے جس ٹائم ڈیم چڑھنا ہے، بالکل پانی پانی ہونا ہے۔ جیہڑے او تساں اسے پر گھر وغیرہ نظر آنے، جیہڑی او مسجد تک سے، اس مسجد تک پانی گیا ہونا ہے۔ تے باقی جیہڑے دوست سن، انہاں نا انتظار سی، او آ گئے، اے چیک کرنے سو، انہاں گڈی اپنی اس سائیڈ پر کھڑی کیتی ہے۔ باقی چلنے آں ہن انہاں نال ملاقات کرنے آں سارے دوستاں نال۔ تے اساں نے ادھر دسترخوان وغیرہ، کڑاہی وغیرہ سب کچھ ریڈی ہے۔ اس سائیڈ پر اساں فروٹ چاٹ وغیرہ بھی تیار کیتی ہے۔ یہ سموسہ چاٹ ہے، یہ فروٹ چاٹ، باقی سموسے وغیرہ، پکوڑے وغیرہ سب کچھ آ گیا ہے۔ باقی ہن چلنے آں، دوستاں نال ملاقات کرنے آں۔ السلام علیکم۔ ہاں بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اللہ شکر، آپ سناؤ، صحتاں ٹھیک ہے نا؟ اور سناؤ، کیسا رہا سفر؟ الحمدللہ۔ زبردست۔ ہاں جی وقاص بھائی، کیا حال ہے؟ اللہ نا شکر بھائی، تساں ٹھیک ہو؟ وہ ملن سمجھ کی کر گئے۔ باقی جی، شاہ جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شاہ جی نا، باقی جی سارے دوست وغیرہ آ گئے تے ہن اساں، ٹائم بھی تھوڑا جہا رہ گیا۔ باقی اس پر تکنے سو چن بھی نکلیا، چاننی والا، تے سورج اس پر تھوڑی دیر پہلے غروب ہو گیا۔ ٹھیک ہے، ماشاءاللہ ارد گرد نا ویو چیک کرنے سو۔ پہلے اتھا آبادی ہونی سی، اس گراں نا ناں کو نہیں پتا، لیکن منگلا ڈیم فل ہونے تو پہلے، جس ٹائم منگلا ڈیم بنتا ہے، اس تو پہلے اتھا بہت بڑا گراں آباد سی۔ ٹھیک ہے، اے تکنے سو جے ملبہ وغیرہ اتھا پے ہے، ایسے دو کھوہ وغیرہ بھی تساں تکے ہوسن پچھے ڈرون ویڈیو وچ۔ باقی اتھا یہ مسجد سی، نال یہ کوٹھیاں وغیرہ، بنگلے وغیرہ لوکاں نے سن۔ اس سائیڈ پر او اگے قبرستان وغیرہ تساں نظر آنا پیا سی۔ یہ ڈیم نے اندر یہ جگہ ہے جتھا پہلے مختلف گراں آباد سن۔ باقی ہن سارے دوست وغیرہ آ گئے، بہنے آں دسترخوان پر، نال نال گپ شپ بھی ہوسی، نال جیہڑا سین ہوسی افطاری نا ہوسی دسنے۔ باقی جی سب کچھ ریڈی ہے؟ چلو جی۔ فائنلی جی سارے دوست وغیرہ دسترخوان پر بہہ گئے۔ چیک کرنے سو ماشاءاللہ کتنا خوبصورت ویو سی نظر آنا پیا سی۔ تے باقی ہن روزہ افطاری کی بس 5 منٹ رہ گئے، افطاری وغیرہ کرنے آں، نال نال سی دسنے آں۔ اے کچھ ویو ہے ارد گرد نا سرسبزہ تکنے سو، اس سرسبزے نی وجہ تو کتنا پیارا ویو ہے۔ باقی جی فائنلی روزہ افطار ہو گیا۔ عمران جی احمد۔ بسم اللہ۔ ہلو جی، علی اللہ بھائی۔ ہن میں چکنی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی ویورز، فائنلی روزہ افطاری وغیرہ ہو گئی ہے۔ تاں ہن اتھے نماز وغیرہ پڑھنے آں۔ ادھر گڈی اساں لائٹ وغیرہ لائی ہے روشنی واسطے۔ باقی اس پر برتن وغیرہ صاف وغیرہ کرسن، تاں پھر اس تو بعد کھانا وغیرہ کھاسن۔ باقی ہن نماز وغیرہ پڑھنے آں، تاں اس تو بعد کھانا وغیرہ کھانے آں، تاں پھر تساں نیکسٹ سین دسنے آں۔ نماز وغیرہ پڑھنے تو بعد سارے دوست دسترخوان پر بہہ گئے، لائٹاں وغیرہ لا کھڑیاں۔ اے چیک کرنے سو ہن عتیق بھائی سالن وغیرہ بانے پن۔ چیک کرنے سو۔ سارے جنے ادھر بیٹھے ہوئے انتظار ہی۔ باقی چیک کرنے سو، ہن اساں بھی بہنے آں تے کھانا شانا آ جانا، تے پھر کھانا شانا بہ کھانے آں۔ فائنلی جی کھانا شانا آ گیا، باقی ہن بانے آں۔ ماشاءاللہ بہت ہی پیارا ٹیسٹ ہے۔ اے چیک کرنے سو۔ رکھیا کھانا تے شروع کرسوں، سنگی دوست دسن کہ کیسا انہیں لگا۔ اے لو جی، آفا جی۔ بہت ماشاءاللہ، چیک کرنے سو۔ فائنلی جی، کھانے کھانے تو بعد ہن ہے ٹائم میٹھے نا۔ تے میٹھے وچ کھیر وغیرہ۔ اے چیک کرنے سو۔ ماشاءاللہ۔ تے ادھر سیویاں۔ سویاں یا سیویاں؟ سیویاں، اساں سیویاں آخنے ہن، تساں سویاں بھی آخنے نے۔ باقی چیک کرنے سو جی۔ میٹھا وغیرہ ہن کھانے آں، تے اس تو بعد گپ بھی ہوسی۔ چائے وغیرہ تکنے آں، اتھے پینے آں یا ہوٹل پہ چل کے پینے آں، نیکسٹ سین تساں دسنے آں۔ کھانا شانا کھا کے بالکل ایزی ہو گیا، سامان وغیرہ سمیٹیا، گڈی نے وچ رکھیا سا سامان۔ تے ہن اساں چلنے آں بازار سائیڈ، بازار کسے ہوٹل پر چل گیا اساں، چائے وغیرہ پیساں۔ باقی جیہڑی او گڈی کھلتی ہے، انہاں نے دوست وغیرہ سارے او جانے پے۔ اچھا کرنے سو۔ اساں چابی تساں لے گئے سو؟ ہاں جی۔ چلو ٹھیک ہو گیا۔ باقی ہن چلنے آں بازار، ڈڈیال بازار چل گیا، ہوٹل پہ گپ شپ ہونی ہے۔ فائنلی جی ڈڈیال بازار چ آ گئے آں۔ باقی دوست وغیرہ پچھے آنے پے، چلنے آں اگے کتھے رستے چ ہوٹل وغیرہ پر بیساں، گپ شپ لاں گے، اتھے چائے وغیرہ پیساں۔ باقی چیک کرنے سو، اے ہے ڈڈیال بازار، ڈڈیال زمان چوک اچ۔ اے اگے عتیق بھائی نی گڈی جانی پئی ہے، تے اے سامنے اگے ہے زمان چوک، مشہور چوک ہے ڈڈیال نا۔ اے چیک کرنے سو جی زمان چوک۔ باقی چلنے آں اگے، اک ہوٹل پر رکاں گے، گپ شپ ہوسی دوستاں نال، چائے شائے پیساں، ویڈیو نا اتھے اینڈ وی کرساں۔ اے چیک کرنے سو۔ فائنلی جی ہوٹل پر آ گئے ساں تے چائے وغیرہ آرڈر کیتی سی۔ اے چیک کرنے سو ماشاءاللہ چائے آ گئی ہے دودھ پتی۔ باقی ہن چائے وغیرہ پینے آں۔ پھر لاسٹ پر عتیق بھائی نا شکریہ ادا کرنے آں تے فیضان بھائی نا جنہاں اساں کی اج اتھا افطاری پر بلایا سی۔ باقی جناب تساں نا بہت شکریہ، اتنے دوروں آئے ہو۔ تے کل نا کیا پروگرام ہے؟ اسی پروگرام اوہی ہے بھائی۔ آڈینس کی اساں نے سامنے اتھا دعوت دیو۔ سر، تساں کی اساں اس روز بھی دعوت دتی سی، اج پھر تساں کی دعوت۔ نہیں، کیمرے چ لائیو دعوت۔ کل افطاری نی تساں کی، افطاری، سحری۔ اچھا۔ تے ہور جیہڑی جیہڑی تساں نی نیک خواہشات ہوسن، او پوریاں کیتیاں جان۔ ٹھیک ہے، دعوت ہے کل اسیں اسلام آباد۔ اسلام آباد تساں کی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ چلو، تساں ٹھیک ہو گیا جی، باقی چائے شائے پینے ہیں۔ فائنلی جی چائے وغیرہ پی کے بالکل ایزی ہو گیا۔ تے ہن انہاں دوستاں کی اجازت دیساں۔ بہت شکریہ جی سارے دوستاں نا۔ کوئی مسئلہ نہیں جی، شکریہ تساں نا جیہڑا ایڈے دوروں آئے ہو جی۔ تساں نا بھی بہت شکریہ۔ تے باقی ہن اساں ویڈیو نا اینڈ کرساں، میں چلو تساں نا سبھاں نا شکریہ ادا کرنا۔ باقی اسپیشلی جیہڑا نا اج نی جیہڑی افطاری سی، او سی عتیق بھائی۔ عتیق بھائی، بہت بہت شکریہ تساں نا۔ ویلکم بھائی۔ سارا پیار ہے، محبت ہے، تساں اساں اتھے بلایا، دعوت دتی ہے۔ بس جی، تساں نا بھی شکریہ، مہربانی، تساں آئے ہو، قیمتی ٹائم نکالے۔ باقی چلو، یہ موقع ہونا ہے جی، آئیے گا۔ کہ بندہ ملی پینا ہے۔ تے کوئی پچھلے سال اساں اسے جگہ پر اسے جگہ بیٹھے کتنے بندے سے، اج انہاں چوں ترے چار شاید کم ہوسن۔ ہاں، ترے چار کم۔ تے کیا پتہ اگلے سال ساڑے چوں کتنے اتھے نہیں ہون لگے۔ جی ہاں۔ اے موقع مطلب کم توں مراد مطلب کہ اپنے اپنے کاروبار، کماں کاجاں چ۔ کوئی باہر چلے گئے، کوئی کدھر ہوئی گئے، مطلب اس طرح کم ہوئی گئے نا۔ ہاں، ٹھیک۔ تے اس کی حساب ہونا۔ یہ گل۔ تے باقی ہے کہ چلو خوشیاں نا موقع ہونا، بندہ یا کٹھا کٹھے ہونا۔ بیٹھے ہیں، گپ شپ لائیے، کھادا پیتا ہے۔ ہاں، تے انشاءاللہ یہ موقع بار بار نہیں لگنے۔ بالکل، کل بھی نال کٹھے ہوساں۔ کل بھی وقاص بھائی نی طرفوں دعوت ہے افطاری نی۔ تے انشاءاللہ رات اجاں اتھی سٹے ہے۔ تے کل نا ولاگ جیہڑا نا انشاءاللہ او افطاری نا نیکسٹ اگے دساں گے۔ تے باقی بہت شکریہ۔ تھینک یو۔ باقی جی ہن سارے دوست بیٹھے نے، گپاں شپاں لان گے، تے میں سوچا کہ ویڈیو نا اینڈ کرنا۔ باقی اج نی ویڈیو اتنی سی، اساں ڈڈیال آئے ساں اسپیشلی عتیق بھائی نی ریکویسٹ پر اتھے افطاری پر، تے افطاری وغیرہ کیتی ہے، تے ہن دوستاں نے اتھے بیٹھے گپ شپ کرنے پے آں۔ کل اساں کی دعوت ہے وقاص بھائی نی طرفوں اسلام آباد افطاری وغیرہ، او ولاگ انشاءاللہ نیکسٹ تساں کی ملسی۔ تے اج نی ویڈیو اتنی ہے، اپنا بہت سا خیال رکھے، اساں کی دعا وچ یاد رکھے۔ انشاءاللہ نیکسٹ ملساں اس توں اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے حوالے۔